نارير بعدي هي باستا لما دقو ياه باستا انت دقا حنقو دقا سالد دقا دقا سالد. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كسور باي شانل كنا فرحي وكشين أصحاب تقاليقة مركل إي مقال عسب ما تحاني نوضا باستا إي سوغة عجيبة ما شاء الله تبارك الله لنا عكل وحاواي بس باس رقي أن إنا بعادي هن هوريك قص هوريك عنواي ياه وقدام بين نسان أيك صباحين سورة دباد داو شو ناكسن وحرجينا يا إن تكهري دونتان إن شاء الله بس تيسو قروح بدن لقي شيء كين كرين مركو روح حرا إن السماية سوقي دي بس ته إنه دم بيسو وعسو قاتشان حبوا بصلة بس شيء قب كان كفي قاع وعسو جرجرايا ماشين كاروا إن أكو شيء دو وجوهرين هدي أكو عصب تيشان الكو حنكا عصنا يا سبسكرايب إن تاوتيت كدمنا جنبال الكتابو سيمو قالوا البعض صارقو وكوكو صدع إن شاء الله هديات قنبلة التاوتيد وحنو قنن تاداوة ده أقوه رأيو مقال كدو إذن سو قارة دمانتين وحيدن كو عطسنا إن الله يكنو سارتان إن شاء الله واد ما هاد سنتهين هاد كور مقال باستان صارقا حالي إسو قرنا رير بادي هي ها باستا لما دقو إنا عادير آني هاد دان دونو قسالة دان كودا قام فانتي لكي إذا داربتت هاد داقين با سيداد قعون baasto sidada waxa waa bur waan faanteen baastada marka karisid waa inaad iska dhaqdid waayo baastada marka la kariyo la miiro hadaan dhaqan waad aragtay way iska qabsanaysaa ayadoo dhan ka saxaluule baasta lama dhaqo ya baasta dhaqaaleen lagu soo kariyo anaga laakiin aad hadaan doontid haas ka dhaqin suugada aan tusina insha Allah baastada qaabka ugu macaan ya baasti isuuga cajiib aan ku dhahadii asaan u sameysatid فراح لسقوصنا يا هوال والوع ما مضايا إن شاء الله ديكسي عندب كساري بيان كشوي بيه مركي كركرين وحنكو داري عصبو عصبو دي مركي داري كدب باستا دي انكسو داري بيه مركي وحير إذا باستا دي سارنت معناها يسو كركرين قادة الأحمر نسا ودولا قيساسي يسوقو داك داقين وحنكرنا يا أفر دقيقة وكلية كدب وكسو لامن دونا إن شاء الله إنا عكاليتو حارو السوقو دي نانكري السوقو دي أوجدين وحاوايه لبشيشيد دكسي عندب كسارة وحن كشوا سيري زيتون سيري زيتون كاس استعمالنا مر بدنا يسوي ويديسين تاس لعنصو كرسنا مفانتين باستا دي باكا ساسي فعنا ورح مرنا يا محن كورا داي ميكاها سفعنا اصو ولاقايا مركا ديار نقطة ايان سكسو لامن دونا ان شاء الله باستا سدح دقا اوكلي هروينا كريو سلي دي وحن كسو داري بساشي بساشي مركا نويا ربي سلاتا ايان كسو لابنينا لنا عكليتو أفر دقيق وكلية يدبك سارنيد ميسكوتو عمل واي وحارة دبك نانكو عليو باستدوان ميرا يا كدب نسفي عنا أصو رقايا مركان رقو وحاوة باستد مركا دقديد وفيرس اسكو مرق دقيسو لكن هدادان دقيق وإسقبسن يسا أيضان لو ما باهنا باستد اسكو رق دقيسو يا كا عنا يا واي انتا اسكدب باستد دبك نانكو عليي سليدان دكسيان دبك سار سليدان كشو بسال ايانكو داري baastada aan ku soo gadiyay 2 daqiiqo oo kaliyan karnaa dabkan aan u yareynayaa si aysan digsiga ugu dhagin baastada saar u sameeyso ma sha Allah adab ka heli doono dhinaca kale ta xawaajid aan rabo inaan suugada ku daro een bartaawadan dabka saaray waxaan ku shubay wax yar oo heel ah wax yar oo xawaajir dhuba wax yar oo xawaaji burbur ah xawaajigeyga dhan intaas uu ka kooban yahay kadib markaan soo yar kululeeyay mashiinkii aan ku shubay kadibna waxa sameynayaa waan soo shiidayaa mashiiman kaan alaaba aan gaday kamid tahay xawaajid iyo xawaas ku shiidan karta ma sha Allah u jeedaan indhiina idin macalina ayda dhan buray ka dhigeysa basashi waa ino bislaatay intaas kadib waxaan ku daray kabsar caleen waxa kale oo ku darayaa toon kabsar caleen iyo toon markaan ku daro kadib waxaan ku daray xawaajid oo soo shiiday caraf ma sha Allah heelka xitaa u jeedaan asaga dhan bur camal u noqday mashiinka marka wax ku shiidanaysid lama buuxiyo hadii aad buuxisid si baan wax kugu mashiideeyso nus nus laga dhigaa si sheyga ee bur amalkaaga dhigto hal qaado oo waxaan ku darayaa shiishiid ah intaas kadib waxaan ku darayaa qaadada haafkeeda huruud ah qaadada haafkeeda barbarooniga shiidan waxa kale oo ku soo dari doonaa wax yar oo cusba ah intaas kadib qaadadan axmarinaya dabka la u yareey intaas kadib waxa soo qaadanayaa waxaan ku raadaayaa rubac oo hilib geel shiishiid ee waaye hadaa doontid hilib digaag shiishiid ka dhigan kartaa hilib shiidan ayaan ku soo daray kadib qaadada dhaxmarnaa si fiican u walaaqaya afaaraha waxaan ku dhaabii dhan ma lagu taabanaa faanteen yaa biyaha diya ku darsid adey ku taala suuga kala arag cajiib ah kuma noqonayso
دبكان او يرين ايا ساسا او صول ولا قايا هيليب كو اينا بربرسيت ها ديكن لحاو اسكو دقا اسكو دن كدب حان سوا قادن ايا يايو يايو سد حابو ام بيو كو كريي كدب نمحان كو رادوان سو شيدي يايو ديان كسو قدين ايا هادا وح او دي من مالاهان دبول كادب كسين ايا لاباتن دقيقو دبكن او يري دب يرو لعي فاساريسا هادي كان لوكا قويني سادادن دبكو يرينين هادو كسو لابتاي ما شاء الله تبارك لا عرف تاكو نهي لغم الشيكين كرو يا دادن كيدي عرف تاد لغم الشيكين كرو انتي كبحضال دم فانتين سوغي دي باستد والي سوي ديي هادا ديار واي انتاس كدي بحا سمينا يا بس باس كهر واينا سمينيو هادا قاس هادا عوما بس باس كان سان او سميس اداب كيه لدونو مركو اوهر الرقاي ايام بيلا ديگا اما حمر قبسو يقانو واسو قاسي سيفي عان كدي بوامير ايا مركان مير كدي بوحا سوقاتي غرافة هاس وحان كوري دايا بس باس دور حابو بس باس ان سوقاتي واسو لقاي كدي بحمر تي بيه هيدا ايام كوشو وايا انتاس كدي بوحا سمينا واسو شيدينا ان شاء الله بس باس كاو حاوة هول فضوذين يا هوري لك شي ديسا هوري لك عنايا واحد بلا سارة لكرنايا ماهن سيفي علي اوصو شي دايا انت اسكدب هاد الديار واي بس باس كان اداكو باتسن كار ادانو كو يرين كرو وحان سوق عطي ويل كاس ويل كي حكسو قدينايا بس باس كي انت اسكدب وحان كسو درايا وحير او عصباح عصبادن اداكو بادن كار ادانو كو يرين كرو كدب محانكو رادا وحان سوق عادن ايا قادد هاف كدو سكرة لدن او يليسا كدب وحان سوق عادن ايا جب لنانا بس باس انتان ايوكو كوبانيا هاي ما شاء الله ريرا بس باس دي اتا افارها سو تجابي انكو رهاي هادادن ولي تجابينين اذابكي هيلي دونا ان شاء الله بس باس كي شاكا دي ساس ايوكو سو رماتي باس تدي مع السوق دي نسيدو كليتو هادو بحان سو دي ارسانينا قادة ديني ما شاء الله بس باس كي عارفا انكو دي ايا وحان سو قاة ساحن كدي بحان كسو ردا يا باس تدي باس تدي مركان كسو ردا كدي بحان سو قادنا يا السوق دي السوق دي اندوشك سارايا سوغد وح قدار يبرد دم ملغ در نفانت هدا دون تو قدر سنكرتا انت اسكت بس بس كان ويل كان يريس كو سو شوانايا دين عكلتو حي ديار سن سلر اي حبه دي موسكا ما شاء الله تبارك الله قادو اسكو ديري تيران دمهستيران لغا شيكيني كارين وحارجينا ان اتكا فايدين مقالك لايك نو صار اسحابتين اسي شير غريا جزاك الله خيرا واتكم هاتسنتين داب الشدينا ايري قلنتين ايوالي بكومنتيا دينا مقالكا ميل دير هقار او لايك تقبضين فانتين هالقف هالقروب انتاد ابو ديد اشير قري وحايدين كيقتها قيري عافي مات مع السلامة.